جيڪا شيء جنهن وٽ هجي، ان کان اها شيء وٺبي. توهان کي نسوار کپي نه؟ نسوار پٺاڻ ڏيندو يا پيٽرول پمپ ڏيندو؟ بخار اچي نه خانپور مولويء وٽ وڃو، چئي مون کي بخار اچي ويو. جنهن کي پاڻ تي قل هو الله نه ٿو اچي، ٻئي کي ڪيئن اچي؟ خبردار! او متعلما او سامعا او محبا ولا تڪن خامسا فتهلڪ وقال عليه الصلوة والسلام اشراف امتي حملها القرآن وقال الله تعالى في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ابا منهنجو ٽائيم ڪيترو آهي؟ منهنجو ٽائيم ٻڌايو. مان صرف 20 منٽ ڳالهايو. ڇو ته اڌ ڪلاڪ هن منهنجو وڃايو. مان ڪلهه ٽائيم پڇيو آهي، سائين توهان جو ٽائيم آهي 11:30. هتي جو چور چڙهي ٿو نه پوليس کان سوا لهي ئي نه ٿو. بابا 5 منٽ ڳالهائي دين جي ڳالهه تي ڇٽي جان. لا حول ولا قوت الا بالله. دنيا ني دين کو بھلا رکھا ھي غفلت کي نيند مين سلا رکھا ھي اس دور مين خوش نصيب وو ھي اختر جس ني قرآن پاک کو کھلا رکھا ھي. انتهائي لمبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه استاد العلماء شيخ الحديث مفسر قرآن حضرت مولانا سائين غلام قادر بروهي صاحب جي دعوت تي جامع بحرالعلوم ڪريميه جي اندر اڄ ختم بخاري به آ، ٻچڙن جي دستار بندي به آ، جيڪي سائين جي مدرسي مان اڄ عالم فارغ دڪان جو چوڪيدار پر اڄ جيڪي سائين غلام قادر وٽ عالم تيار ٿيندا بخاري پڙهندا. ۽ چوڪيدار رڙيون ڪندو آ. چوڪيدار ڪير هجي نه هجي چوڪيدار ڇا جا اڙي ڪهڙو آ. ڇو ته چور کي خبر پئي ته چوڪيدار جاڳي پيو. مزو ناهي ڏاڍا اسان آهيون ڏاڙهيء جا چوڪيدار، پٽڪي جا چوڪيدار، مسجد جا چوڪيدار، مدرسي جا چوڪيدار، قرآن جا چوڪيدار، ختم نبوت جا چوڪيدار، خدا جو قسم محمد جي دين جا چوڪيدار. نعرہ تکبیر دين مدارس تحفظ دين مدارس تحفظ ختم نبوت نعرہ تکبیر. تون گنڊا گن مشينن سان هي ڏهيسر وڙهندئي ڏنڊن سان. هي ڳالهه نه سمجهائين ٻاراڻي متان اٽڪي جمعيت وارن سان. ٻي جنگ ته اسان لڙي پر هاڻي ڇڙن جي جنگ به اسان لڙنداسين. ڇڙا ڇڙا. مولانا فضل الرحمان رڳو نه اعلان ڪيو پارليامينٽ ۾ ڇا چئين چي مان 16 سالن جا 17 سالن جا 10 سالن جا نوجوان پرڻائيندس نڪاح ۾ فضل الرحمان پاڻ ويهندو. مزو نه آهي ڏاڍا ٻئي هٿ بلند ڪري مولانا کي ٻئي هٿ. مولانا اها ڳالهه ڪئي آ ته ڇورن جي. منهنجو نالو به لکراء. ۽ نبي سائين منهنجي مولا علي کي سڏي ٿو، علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪر، پنج، سبحان الله جو ته حديث پڙهه، مزو نه آهي راجا، مولا علي جا مريد ٻئي ڪپڙا، جنهن جو هٿ هيٺ آهي اهو ڪچڙو آهي. حيدري ته آهيون ئي اسان، ڇو ته علي قاري هو، قرآن اسان وٽ، علي حاجي هو، ڪعبو اسان وٽ، علي نمازي هو، مسجد اسان وٽ، علي ديندار هو، دين اسان وٽ، علي جو ٻچڙو، منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد، علامه ڊاڪٽر غالب شهيد ٿيو، خدا جو قسم سر سجدي ۾. نعري تڪبير شهيد اسلام علامه ڊاڪٽر خالد محمود سومرو نعري تڪبير. اڃا جا چئي ٿو ڊاڪٽر صاحب جو پڳدار پٽ. ڀائو ناصر صبح جو چانهه پيو آ چي مان وري اچان ٿو. مولانا عبدالغفور حيدري انشاء الله سائين غلام قادر بروهي جو جلسو شام جو پنجين بجي تائين نعري تڪبير جي صدائن سان گونجندو. مزو ناهي ڏاڍا ڪهڙا مجاهد پڇاڙي هٿ بيهندا ڪهڙا مجاهد ٻئي هٿ بيهندا. دعا ڪيو ته سنڌ جو وزير اعليٰ مان ٿيان مان. ڦاٿا آهيون اڃا نامراد ڇا مان. مان جي ٿي ويس نه ٽي ڪم پهريون ڪندس. بروهين جي ڪڻڪ 14,000 مڻ. گنج ته وڏا هزار وجهي ڏيان. گهوڙا. ٻيو چئڻ سان توهان جا سڀ روڊ ٺهرائيندس. ٽيون ڪم ته اڃا وڏو ڪندم، خبر اٿو ڪهڙو؟ ڇڙن جا نڪاح ڦريء ۾ پڙهائيندس. علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. پنج، سبحان الله چئو ته حديث پڙهان. مزو ناهي ايندو؟ الله روڊ وارا ماڻهو به اچي. بيٺلن ۾ ٻروچ آيو ته نند، بروهي آيو ته طول پو، اردو آيو ته بيٺ جائو، سرائيڪي آيو ته ٻاهر آئو، سنڌي آيو ته خدا پڄندو. هو ته اس تي ويٺا آهن، رجي نه وڃن. علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪر، يا رسول الله ڪهڙا مهمان اچي، ماني کارائڻ ۾ دير نه ڪر. توهان جي لاء به ماني تيار آ، اسان جي لاء جيڪي مال تيار ڪيا اٿئون نه، ائين مڇي ٿو چوان متان ٻيو ڪجهه سمجهو. اسان مولوي کٽل آهيون باقي پني سني توهان جي پوري ڪنداسين. وڙي وا سائين غلام قادر اسٽيج عالم ايڪو سائونڊ شاميانا محمد جي قرآن تي 5 روپيا خرچ ٿين رب عرش تي راضي محمد مديني ۾ راضي. نعري تڪبير. سائين غلام قادر علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪر، مهمان اچي ماني کائڻ ۾ دير نه ڪر. تان کان کائيندا وري پڇندا آهيو ٿڌو هلندو گرم هلندو. پاپا کائي کائي ان جا گڙدا پيا سور ڪن. مهمان اچي ماني کائڻ ۾ دير نه ڪر، نماز جو ٽائيم ٿي وڃي پڙهڻ ۾ دير نه ڪر، جنازو تيار ٿي وڃي دفنائڻ ۾ دير نه ڪر، قرض ٿي وڃي توهان کي اوڌر تي ريل. قرض ٿي وڃي ادا ڪرڻ ۾ دير نه ڪر. آخري ڌڪ ٿو هڻان، آخري ڌڪ، سبحان الله جو ته ٻڌاء. نياڻي پٽ وڏو ٿي وڃي ته پرڻائڻ ۾ دير نه ڪر. شريعت ۾ عمر شرط آ ڇا؟ 18 سالن جو ٿئي، شناختي ڪارڊ ٺهي، شريعت چئي ٿي بالغ ٿئي. بالغ سمجهو ٿا يا بريڪ تان لت کڻان؟ ڪرن ٿو اچي سيو به ملي. هينئر ته پڪوڙن ۽ سمبوسن جو دور آ. هينئر ڇورا بالغ ٿين ٿا. 9 سالن. 10. مولانا فضل الرحمان غلط آ، تون غلط آ. مولانا فضل الرحمان قرآن ۽ سنت جي وضاحت ٿو ڪري. ڇو ته نڪاح شرعي مسئلو دين اهو ٻڌائيندو جنهن وٽ هجي، ڇو ته مولانا دين جو عالم آ. مزو ناهي ڏاڍا ٻئي هٿ بلند ڪري مولانا کي سلام ٻئي. نعرہ تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان نعرہ تڪبير. ابا جيڪا شيء جنهن وٽ هجي ان کان اها شيء وٺبي. توهان کي نسوار کپي نه؟ نسوار پٺاڻ ڏيندو يا پيٽرول پمپ ڏيندو؟ بخار اچي نه خانپور مولويء وٽ وڃو چئي مون کي بخار پئجي ويو. جنهن کي پاڻ تي قل هو الله نٿو اچي ٻئي کي به خبردار! دين جو مسئلو عالم ٻڌائيندا. دين جو مسئلو سائين غلام قادر کان پڇندؤ يا خانپور ۾ ڊاڪٽر کان پڇندؤ. عالم ٻڌائيندو نه. نڪاح شرعي مسئلو آ ته اهو سمجهائيندا عالم آ يا جج سمجهائيندا. بس ڪر ڪٽڙو. ملي مان کي ڪاٿئين شهباز شريف ائين بيهو ڍس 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 ڍس. هي چون ٿا زنا ڪيو نڪاح نه ڪيو. ڏوهه توهان جو به آهي جو ته اليڪشن ۾ مڙندا آهيو. ۽ هاڻي پاڪستان جو وايو مٽجي پيو. پاڪستان جو وزيراعظم مولانا فضل الرحمان. مزو ناهي ڏاڍيان جنهن کي ڳالهه وڻي اهي ڏاڍيان جو سنڌ جو وزير اعليٰ ڀائو راشد. نعرو تڪبير قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو نعرو تڪبير. سنڌ جو گورنر سائين عبدالقيوم هاليجي وارو. شڪارپور جو ايس پي سائين غلام قادر بروهي، خانپور جو ايس ايڇ او سائين عبدالرحمان بروهي. پوء توهان نه پڙهجو نماز، جي پليت ڪانچ سان توهان کي تهجد نه پڙهايا آهي. اسان جي ڏاڙهي هت هوندي، توهان واري ڏاڙهي هت هوندي. نوجوان ڇوڪريون ته پردو ڪنديون پر پوڙهيون کڳيون سئو سال جون جنهن جو ٻوٿ سڪي ڇوهاري جهڙو ٿيو اهي به چونديون ادي برقعو کڻي ڏي ملا چتا. علي پنهنجن ڪمن ۾ تڪڙ ڪجان. ڪٿي ڪٿي اسان جا همراهه به غلط آهن. ڇا چوندا ڪاوڙ حرام آ. ڪاوڙ پوڙها چوندا آهن نه ڪاوڙ چور اچي نه مينهن چوري ڪرڻ ڪجهه نه چئجو ڇو ته ڪاوڙ حرام آ. ها چور کي چئجو ويهه چانهه پي پوء ڀڄ. ڇو ڇڪا. قادياني نبي سائين کي ڳالهائي دنالي کڻي ڊس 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 ڪتا تنهنجي امت تي ڀونڪيندا. ٻئي هٿ بلند ڪري جمعيت کي سلام ٻئي هٿ. نعري تڪبير تحفظ ختم نبوت تاجدار ختم نبوت نعري تڪبير. نبي. نبي سائين فرمايو، مان معراج ڪري هيٺ لٿس، مان کي رب نياپو ڏنو، نياپي موڪلڻ وارو الله، کڻي اچڻ وارو محمد رسول الله، گواهي ڏيڻ وارو ڪلام الله، توهان کي ٻڌائڻ وارو اسد الله، توهان سڀئي ته چئو سبحان الله. مزو ناهي راجا، معراج واري رات نياپو. نياپو ته اسان کي مولوي ڏين ئي نه ٿا. معراج جو نياپو آ. شب برات جو نياپو آ. رمضان جو نياپو آ. ڪربلا جو نياپو آ. هجرت جو نياپو آ. صحابه جو نياپو آ. رمضان جو نياپو آ. اسان نياپو ڏيون ٿا. يار پندرهين شعبان اچي پئي نه. پندرهين شعبان ڇورن ڪري ڇڏي آ ڦٽاڪن جي رات. ملن هن کي ڪيو آ حلوي جي رات. هاڻي ڳجهارت به ڪئي آ ته حلوو اسان کي ڇو ٿو وڻي جو حلوي ۾ هڏو ڪونهي. حلوو آ نرم ۽ چپ تي رکي ته ٻڏيس ته پوسٽ آفيس بيٺي. اها حلوي جي رات ناهي، اها رٺل رب کي پرچائڻ جي رات آهي. سبحان الله جو ته پوء ٻڌو. سهڻا پنهنجي امت کي نياپو ڏجان. نبي سائين معراج ڪري آيا، پهريون پهريون ابو جهل کي ٻڌايو. ابو جهل ته مان ستاويهه رجب، ست ئي آسمان، سريس الاقلام، رف رب، عرش ڪرسي، لوح قلم. ابو جهل آيو سهڻي ابو بڪر، ابو بڪر اي عارتو وارو ڇا ٿو چئي، ڇا ٿو چئي، چئي چئي ٿو ست ئي آسمان، سريس الاقلام، رف رب، ابو بڪر عقل مڃي ٿو، جلسي تي اچڻ وارا سهڻي صديق جو جواب، چئي ابو جهل عقل مڃي نه مڃي دنيا ڪوڙي آ، محمد سچو آ. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، شان اهل بيت، جمعيت علماء اسلام. ڪاميابي ملي نه پهريون دشمن کي ٻڌايو ته ڀلي جگر جليس. پني عقل ويهي. اڃا ته جگر جلندو جنهن مهل ڀائو راشد وزير اعليٰ ٿيندو. نه ٿا چئو سبحان الله. مزو ناهي ڏاڍا. سهڻي صديق جهڙو ايمان کپي، چي ٿو دنيا ڪوڙي آ، محمد سچو آ. هي ملنگ اجايو تبصرا ويٺو ڪري، ابوبڪر جنت ۾ ڪونه ويندو، جنت ۾ ته ابوبڪر جنت ۾ ويو هليو. نعري تڪبير شان صديق اڪبر. حضور ٿو فرمائي، ما بين بيتي و منبري روضة من رياض الجنة جاٿي ابوبڪر عمر مان محمد سان ڀاڪر ۾ ستا پيا آهن اهو جنت جي باغن مان باغ آهي. اڄ نه ڪو چئي سائين غلام قادر واري جلسي ۾ مان مولوي اسد الله کي تقرير ڪرڻ نه ڏيندس. اڙي هو ته ڪري پيو بيٺو تون ڇا تقرير ڪندين. هو ته ڪري پيو. ابوبڪر عمر جنت ۾ پهچي ويا. مان کي پيو حيدرآباد ۾ هڪڙو چئي، مصلو به زوريء کڻي ويا، باغ به زوريء کڻي ويا، خلافت به منهنجو زوريء تي ته هريا بيٺا آهن، جنت ۾ به زوريء هليا ويندا، تون ڇا ڪندين؟ معراج واري رات نياپو، سبحان الله جو ته نياپو ڏيان، روڊ واري خلق به اچي وئي آ، ڏاڏيا! اڃا ته مان ماني نه کاڌي آ. جي ماني کائي تقرير ڪيان نه اهڙي ڪيان جو ائين پروئن مان جن به ٽپڙ کڻي ڀرين. معراج واري رات نياپو ڪهڙو؟ چئجان ته پيء ماء جي عزت ڪن. پيء ماء، پيء ماء، پيء ماء. اسان جي ڇوڪرن کي پيء وڻي ئي نٿو. گاڏيء تي لکيو پيو آهي امڙ جي دعا. پڻهين ڌاري سڄي محنت پيء جي آ. نبي سائين فرمايو پيء جا چار ادب. سبحان الله جو ته حديث پڙهو. وڏا ڪتاب ڇا، وڏا نبي ڇا، وڏا ملائڪ ڇا، وڏا رسول ڇا، کٽ کي پاوا ڇا، نبي جون نياڻيون ڇا، وضو ۾ فرض ڇا، محمد جا يار ڇا. صحابه جا نوڪر به اهو ته بلند ڪيو. اهو ڪلام. پڙهيو آ سائين غلام قادر. سائين غلام قادر بروهي شيخ الحديث مفسر قرآن ٻير شريف ۾ پڙهائي آيو آهي. نه ٿا چئو سبحان حضرت سائين ٻير وارا وڏا سائين عبدالڪريم قريشي رحمت الله جنهن قرآن جو ترجمو ڪيو آهي. ترجمو ڪرڻو کپي سائين ٻير وارن جو پڙهو ڇو ته سائين سنڌيء ۾ ڪيو اسان ٻولي تنهنجا شرڪ نه ڪيو شرڪ نه ڪيو شرڪ اڄ تائين ڪنهن مولوي شرڪ جي سنڌيء ۾ نه ڪيو هڪڙو ته مولو نه ٿيو سنڌيء ۾ شرڪ جي تعليم. ترجمو ڪيو آ سبحان الله جو به پوء ٻڌايو مزو نه آئي ڏاڍيا ٻئي هٿ بلند ڪري بزرگن کي سلام ٻئي هٿ هي سمجهي ويو آ ته ملو رڙيون ڇو ٿو ڪري. هي ڪم شروع ٿيو نه مان ٻي بجي تائين هلندس. ڇو ته لوڊ پوي پيو نه. شرڪ جو سنڌيء ۾ ترجمو ٻڌايان؟ ڳالهايو ئي نه ٿا. ٻڌايان؟ شرڪ آ ته عربي لفظ، شرڪ نه ڪيو، شرڪ نه ڪيو، شرڪ. مولوين کي چئو سنڌيء ۾ ترجمو ڪريو. شرڪ جو سنڌيء ۾ ترجمو ڪهڙو آ؟ ڀائيواري. ڇا؟ ٽيڪٽر وتو ٿم پر ڀائي واري آ، ٻني کنئي ٿم پر ڀائي واري آ، خانپور پيٽرول کوليو آ پر ڀائي واري آ. ڀائي وار سمجهو ٿا نه ڳالهايو نه ٿا. ڀائي وار سمجهو ٿا. پر هڪڙي شيء ۾ ڀائي واري جائز ڪانهي وڳا ڀلي ڀاء هجي، ڀلي پٽ هجي، ڀلي سئوٽ هجي. سمجهي ويا آهيو يا پرين تان لت کڻان؟ نه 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 سمجهي ويا آهيو؟ نه وري به ڳالهه کوليان. هڪڙي شيء ۾ ڀائي واري جائز ڪونهي. هڪ اها ڪهڙي آهي؟ اها زال آهي. رب ٿو چئي اها تنهنجي آ نه عبادت منهنجي آ. اتي ته دنالي کنيون بيٺو آن. ڍس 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 ڍس. رب ٿو چئي توکي ننگ تي غيرت آ، مان کي عبادت تي غيرت آ. مزو ناهي ڏاڍيا، ٻئي هٿ بلند ڪري عالمن کي سلام، ٻئي هٿ حضرت سائين ڏير وارا ٻيو ٻيو ڇا فرمائيندا؟ سائين فرمائيندا هڪڙو ماڻهو ڳوٺ ۾ قاعدو پڙهائي، ٻيو بخاري پڙهائي، الله جي نظر ۾ ٻئي برابر. ڇو ته ٻئي دين جو ڪم ٿا ڪن. بانگ ٿو ڏي، دين جو ڪم ٿو ڪري. نماز ٿو پڙهائي، دين جو ڪم ٿو ڪري. مسجد ۾ ٻوهاري ٿو ڏي، دين جو ڪم ٿو ڪري. چلو چار مهينا تبليغ ۾ لڳائي، دين جو ڪم ٿو ڪري. مدرسي پڙهائي، دين جو ڪم ٿو ڪري. پر مولانا فضل الرحمان جيڪو وقت جي فرعونن کي لغام ڏئي ويٺو آ، ختم نبوت تي چوڪي پيو ڏي، خدا جو قسم مولانا فضل الرحمان دين جو ڪم پيو ڪري. ٻئي هٿ بلند ڪري قائد کي سلام، ٻئي هٿ. پر اسان جي نظر ۾ فالٽ آ. جيڪو قاعدو پڙهائي چوندا اهو ملو آ. جيڪو بخاري پڙهائي چوندا ڇوڪرو حديث آ. وڏو ماڻهو پنڌ وڃي نه ڇا چوندا آهيو؟ صاحب واڪ پيو ڪري. مان جهڙو پنڌ وڃي چوندا نڀاڳي وٽ ڀاڙو ڪونهي. وڌئي يا ڪڍيئي؟ نواب شاهه ۾ مان بيان پيو ڪيان هڪڙو 50 وجهي منهنجا 5000 ڪڍي ڇڏيو. منهنجو ههڙو مئنيجر مليو ته ملو پنندو. وڏو ماڻهو صبح جو چانهه پاپا کائي خانپور وارا ڇا چوندا صاحب ٽيسٽ ٿو ڪري. غريب کائي چوندا بک ٿو مري. وڏو ماڻهو ڪاوڙ ڪري چوندا صاحب جو بي پي هاء آهي. مان جهڙو ڪاوڙ ڪري چوندا توهان جي نظر ۾ وائٽ آ. نبي سائين فرمايو، مان جنت مان معراج واري رات ٽي آواز ٻڌا. سبحان الله جو مان حديث پڙهان. مزو ناهي ڏاڍا. قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪيو. ٻئي هٿ بلند. وڙهيو آ سائين غلام قادر بروهي. جڏهن اها مسجد پئي ٺهي نه، مان هتي آيو هوس. اڃا بنياد پيا. مان چيو سائين هيڏي وڏي مسجد روڊ تي هيء ڪيئن ٺهندي؟ سائين غلام قادر بروهيء جي اکين مان ڳوڙها وهي ويا، روئي پيو، چيائين اسد الله هي غلام قادر جو گهر ناهي، هي الله جو گهر آهي. ٻئي هٿ بلند ڪريو سائين غلام، ٻئي هٿ بلند. سائين چيو تون به جيئرو آهان مان به جيئرو آهان ته اها مسجد ڏسندين ته رب ان کي ڊبل منزل ڏيندو. سائين غلام قادر تنهنجي توڪل. اڄ جي سائين مون کي چوي ها نه مان ساڍا 4 لک چندو ڪري ڏيانس ڇو ته مان پنڻ جو ماهر آهيان. هاڻي مان سکر ۾ هڪڙي مولويء کي 14 لک چندو ڪرايو. گهڻا لک؟ 14 لک اسٽيج تي. مان کي ملڪ جو صدر ڪر نه، ٽن مهينن ۾ سڄي پاڪستان جو قرض لاهيندس. پر کنيو زرداري. نبي سائين جنت مان ٽي آواز ٻڌا، ٽي، باقي منهنجا 5 منٽ بچايو. سبحان الله جو ته ٻڌا، مزو ناهي راجا. هاء جنت مان ٽي آواز، يا رسول الله ڪهڙا؟ فرمايو دخلت الجنت في ليلة المعراج فسمعت فيها قراءة القرآن. معراج واري رات مان محمد جنت مان قرآن جو آواز ٻڌو. مزو ناهي ڏاڏا. سائين غلام قادر جي مدرسي ۾ صبح جو قرآن، شام جو قرآن، رات جو قرآن، منجهند جو قرآن. مان ته سائين جي مدرسي ۾ ايندو هان. رات جو موٽندو هان نه ته به ايندو هان. جيڪي ٻچا حفظ ٿا ڪن، رات جو هال ۾ ستا پيا هوندا آهن، ننڊ ۾ به قرآن پڙهن. ڇو ته ماڻهو جيڪو ڪم ڏينهن جو ڪندو آهي نه، رات جو به اهو ئي دماغ. اسان ڏي هڪڙو ملو آهي، 12 ئي مهينا پنندو آهي، چندو ڪندو آهي. رات جو گهر سمهندو آهي ته به چوندو آهي گهڻي واري ڪڍيان. رسيدا ڪڍيندو آهي نه. هي جيڪي گاڏين جا ڪنڊيڪٽر آهن نه، ڪنڊيڪٽر، اهي رات جو سمهندا آهن ته به ڪندا آهن شڪارپور، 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 شڪارپور. ستو گهر پيو آهي شڪارپور. هي ٻچا جيڪي صبح جو قرآن، شام جو قرآن، منجهند جو قرآن سمهن ٿا نه ته به سبحان تي محمد جو قرآن. مزو ناهي ڏاڍا. نبي سائين فرمايو معراج واري رات مان جنت ۾ قدم رکيو فسمعت فيها قراءة القرآن جنت مان قرآن جو آواز پيو اچي. مزو ناهي ڏاڍا. ٻئي هٿ بلند ڪريو سائين غلام ٻئي هٿ بلند. الله. ڪچي مان به خلق آئي آهي. ڪچو ته ڪچو آهي. لڳي ته ڪچو نه ته ڏچو. ڪچي وارا وڏا برڪت وارا آهن، پڪي تي ايندا آهن ٻه به ايندا آهن ٽي. مان ٻي پارت نه ٿو ڪيان، اها پارت ڪيان ٿو ته جنهن ڪڻڪ لهي نه، ڪڻڪ لهڻ شرط سائين عبدالرحمان بروهي کي فون ڪيو، بابا ٻوري ڪڻڪ جي مدرسي جي پئي آ، کڻي وڃ مدرسي جا طالب کائن، رب عرش تي راضي ٿئي، محمد مديني ۾ راضي ٿئي. مزو ناهي ڏاڍيا، ڪهڙا مجاهد تعاون ڪندا، ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ بلند. نبي سائين جنت ٻئي هٿ بلند ڪري ڳائي ته ڇڏي، ٻئي هٿ بلند. چيو ته ان جي يونيورسٽي ناڪام، هاء اسڪول ناڪام، ڪاليج جي تعليم ناڪام. هتان جو روڊ ٿو ٺهي نه، چين جا انجنيئر ٿا ٺاهين، اسان وارا انجنيئر پلان ڪونه ٿا. پر هن سال جيڪي مدرسن جي خلاف ٿا ڳالهايو نه، هن سال جيڪي مدرسي وفاق مان تيار ٿيا، مدرسن مان وفاق ۾ امتحان ڏنو آ، 1,22,000 قرآن جا حافظ، ٻئي هٿ بلند ڪري مدرسي کي سلام، ٻئي هٿ بلند. اڃا چئي ٿو مدرسن ڇا ڪيو آ، مدرسن ڇا ڪيو آ، مولوين ڇا ڪيو آ، مولوين نڪاح پڙهيو آ. ان جي ڪري اڄ سائين غلام قاهر ٿو جي مدرسي سالانه اجتماع واعدو ڪيو ته انشاء الله مدرسي سان تعاون ڪنداسين، علماء سان تعاون ڪنداسين، جمعيت عالمن هڪل ڪئي مدرسي لا، قرآن لا، ختم نبوت جي لا ته پنهنجي سرن سان ڪفن ٻڌي ميدان تي نڪري انشاء الله پاڪستان کي اسلام جو قلعو بنائي. ڪهڙا ڪهڙا مجاهد اهو عزم ڪري آيا آهن. ٻئي هٿ ملا ٻئي. الله تعالي حاضري قبول فرمائي وما توفيقي الا بالله.